حسین دا اکبر اس دنیا تے آیا۔ پھپھیاں پالیاں برقعیں جو کہیں بد نظرے دی نظر نہ لڳے۔ بس جو حکم ملے، حکم دی تعمیل اچ ہک جملہ ماتم دا۔ بہت ہی میرے عزت آلے ویر امام حسین دے سوہݨے ذاکر منبر تے موجود ہن۔ حسین فرمیندے، عالیہ بھیݨ، اے ہے میݙے نانے دی شبیہ۔ شبیہ دی لوگ زیارت کردن۔ میݙے اکبر چہرے تے پاتن برقعے۔ لوگ چہرے دی زیارت کیویں کرسی؟ بھرا آلے پاسے ݙیکھ کے آہدی، گھبراؤ نہیں۔ عبادت دا ݙینہہ ہے جمعے دا۔ جمعے دے ݙینہہ میݙا اکبر منہ توں برقعے ہٹیسی، لوگ محمد دی شبیہ سمجھ کے میݙے پتر دی زیارت کریسن۔ 10 محرم کربلا دے میدان اچ، وطن آلیو، شہزادے علی اکبر اگر منہ توں برقعے ہٹائے ہن تاں جمعے دا ݙینہہ ہئی۔ نوکر بابا، تھوڑا مائیک دا آواز نہیں سی۔ ڳل چلی مدینے شہر اچ جو ݙوجھا محمد اس دنیا تے آ ڳئے۔ میݙے وطن دے شریف عزادارو، ڳل چلدی، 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 جے ہائے کریں تاں ڳل پہنچی حلب شہر۔ واہ بھائی واہ۔ حلب دا ہک تاجر ہے۔ تاریخ آلے ایندا ناں لکھدن زید۔ ایندا پتر کوئی نہیں، ایندی ہکا دھی ہے۔ بابا جی، ایندی دھی دی عمر لکھدن 3 سال۔ ویرݨ، ایندا ناں لکھدن خدیجہ۔ زید روایت کریندے، جݙاں دی میݙی دھی اس دنیا تے آئی، میݙی دھی دو کم کردی ہئی، ہک اللہ دی عبادت کردی ہئی، ٻیا شام دے ٹائم میݙی دھی تنہائی چ ٻہہ کے ٻہوں روندی ہئی۔ بھلا ہو نا یار۔ میݙے وطن دے شریف عزادارو، اگر بندے کنوں دولت زیادہ ہووے، دنیاوی شوق بندے بلند رکھدن۔ اے حلب دا ٻہوں وݙا تاجر ہئی۔ ایکوں دنیا دے کہیں کم نال، کہیں چیز نال محبت نہی۔ ایں زید کوں ہک چیز نال محبت ہئی۔ او کیڑھی چیز ہئی؟ کہیں بندے دا چہرہ ویکھیا، اگر ایکوں بندہ پسند آ ونڄا، اس بندے دی تصویر بݨیندا ہئی۔ ڳل پہنچی زید تک۔ تاریخ آلے لکھدن 300 اٹھ مال و دولت لݙ کے زید مدینے پہنچا اکبر دی زیارت کرݨ واسطے۔ بڑی محبت نال پئے سݨدے ہو وطن آلیو۔ جیڑھی مدینے آئے، اوندی وار جمعے دا ݙینہہ ہئی۔ شہزادے علی اکبر منہ توں برقعے ہٹائے ہوئن۔ لوگ محمد دی شبیہ سمجھ کے اکبر دی زیارت کردے رہن، زید تر تر اکبر دے منہ دو ݙیہدا رہے۔ زیارت کرݨ دے بعد زید شہزادے علی اکبر دی ہک سفید کپڑے تے تصویر بݨائی۔ ایں طریقے نال تصویر ہاں نال لا کے، ݙوہیں ہتھ تصویر تے رکھ کے، اتھے جتھاں حسین بادشاہ ٻیٹھے ہن، قدماں تے ہتھ رکھ کے، دھیمے دھیمے لہجے نال آہدے، مولا ٹرا حلب وچوں ہاں، پہنچا مدینے ہاں، ہک حسرت میری پوری ہو ڳئی، ہک حسرت میری بقایا۔ حسین بادشاہ فرمیندے، کیڑھی حسرت پوری ہو ڳئی؟ آہدے، مولا ویکھو، میں تہاݙے پتر دی تصویر بݨائی ہے۔ حسین بادشاہ فرمیندے، ٹرا حلب وچوں ہیں بھائی، پچھلے ڈبے بند ہن۔ حسین بادشاہ فرمیندے، ٹرا حلب وچوں ہیں، پہنچا مدینے ہیں، زیارت تاں کر گھدی ہئی، تصویر بݨاوݨ دا کوئی مقصد؟ آہدے، مولا تیری امامت دی قسم ہے، جݙاں دا تیݙا اکبر اس دنیا تے آئے، ڳل پہنچی حلب شہر۔ حلب دے جوان، بزرگ، ٻچے، مستوراں، امیر، غریب چاہندن جو اساں اکبر دی زیارت کروں۔ مولا، جیڑھے اتھوں دے امیر ہن نا، او خرچ کر کے تیݙے پتر دی زیارت کرݨ آندے پئن۔ جیڑھے اتھوں دے غریب ہن، او آ نہیں سڳدے۔ جیڑھا مومن اڄݨ تک ہے نہیں کر سڳا۔ آہدے، مولا، تیرے پتر دی تصویر گھدی وینداں، اے لیساں حلب دے مین چوک وچ۔ بھلا ہݨ یار، بھلا ہݨ علی دی دھی راضی ہوئی۔ حلب دے غریب آ کے، نوکر ہاں بابا جی، تیرے پتر دی زیارت کرسن، تیرے ݙکھے پاسے آلی ماں میݙے حق کی دعا کرسی۔ مولا، ہک حسرت میری پوری ہو ڳئی، ہک حسرت میری بقایا۔ مولا، کہیں تاریخ اچ نہیں ملدا تہاݙے دروازے تے کوئی سوالی آیا ہووے، اوکوں منگݨ دا آیا ہووے، پندھ کر آیا ہووے تے خالی ول ڳیا ہووے۔ لاہور دی ملکہ، طاقت ݙیویں، جرات ݙیویں، میݙی سئیݨ اپݨی عظمت دا واسطہ ای۔ ایں لفظ اچ اتنا اثر عطا کریں، میں اپݨے وطن دی دھرتی تے اتنے درد نال سمجھاواں جو ہر عزادار دے منہ چوں ہائے دی آواز سݨ گھناں۔ بابا جی، اکھاں کیتن بند، ہتھ پئیں دے کمبدن، کمبدے ہتھ قدماں تے رکھ کے دھیمے دھیمے لہجے نال ٻیٹھا آہدے، مولا، میرا پتر کوئی نہیں، میݙی ہکا دھی ہے۔ مولا، جے ناراض نہ تھیویں تاں اوں دھی دا رشتہ میں تیݙے اکبر نال کرݨا چاہنداں۔ شاباش، شاباش۔ رشتے دا نام ہے، میکوں مومن دی لڑھدی ہنج دی قسم، ماتمی دے ہتھ دی قسم، عباس دے علم دی قسم۔ رشتے دا نام ہے، اکبر دے بابے توں کرسی چھٹی ہے، ایویں ݙوہیں ہتھ سر تے رکھ کے نا، کربلا آلے پاسے ویݨ کر کے آہدے، ہائے او میݙا جوان ٻچڑا۔ ہائے او میݙا، آ ونڄو، آ ونڄو شاہ جی، آ ونڄو۔ ہائے او میݙا سوہݨا ٻچڑا۔ پہلے بابا جی دے ہتھ پئے کمبدے ہن۔ روایت اچ ملدے نا مکمل جسم کمبدے۔ اے گھبرا ڳئے، اے پریشان تھی ڳئے۔ ہتھ ٻنھ کے آہدے، مولا، میں معافی منگداں۔ مولا، تساں نہ رووو۔ مولا، میں اپݨا خالی ونڄݨ برداشت کریساں۔ مولا، میں تہاݙا رووݨ برداشت نہیں کر سڳدا۔ مولا، اتنا میں وی ڄاݨداں، نوکراں تے سرداراں دے رشتیاں دا جوڑ نہیں۔ ہووے شیعہ تے ہائے نہ کرے۔ حسین فرمیندے، زید رناں ایں وجہ توں نہ، حسین ہو کے وعدہ پیا کرینداں، اگر میݙے اکبر دی شادی ہوئی تاں ہوسی تیݙی دھی نال۔ بھلا ہونے یار، بھلا ہونے، بھلا ہونے بھائی جان۔ اگر میݙے اکبر دی شادی ہوئی تاں ہوسی تیری دھی نال۔ آہدے، مولا، کیڑھا ݙینہہ ہوسی؟ او کیڑھی خوش گھڑی ہوسی؟ او کیڑھا ٹائم ہوسی جݙاں اکبر دی بارات میݙے گھر آسی؟ ایں پاک منبر تے میں سید دی دو ڳالھاں دی مجبوری ہے بابا جی۔ میݙی پہلی مجبوری ہے، میں ابتدائے ذاکری توں چا کے اڄ ݙینہہ تک اس پاک منبر تے کݙے سیدزادیاں دا ناں نہیں چایا۔ میݙی ݙوجھی مجبوری ہے، اس پاک منبر تے میں کݙے مومن دی اکھ دی ضمانت نہیں چائی۔ اکھ دا ضامن ذاکر نہیں، اکھ دی ضامن پردے دے اندر آئی ٻیٹھی ہے۔ سیداں، اتنی ضمانت چیناں، مومن دے دل اچ قبر حسین۔ اگر حسین دا وعدہ سݨ کے عزادار دے جگر اچوں ہائے دی آواز نہ نکلے نا، تاں شام آلی بی بی کنوں ٻہہ کے پناں کیوں ہے؟ آہدے، مولا، کیڑھا ݙینہہ ہوسی جݙاں اکبر دی بارات میݙے گھر آسی؟ سجا ٹھڈا ساہ بھر کے آہدے، 61 ہجری۔ تیکوں حسین دے علی اکبر دا واسطہ ہے، حسین دا وعدہ سݨائے۔ سید آہدے، 61 ہجری، جمعے دا ݙینہہ، 17 ربیع الاول، پہلا ٹائم، میں ہاں سچی ماء دا سچا پتر۔ لوگ میکوں سݙیندن حسین، حسین ہو کے تیݙے نال وعدہ کریناں، 17 دے پہلے ٹائم میݙا اکبر جیندا ہویا تاں تیݙے شہر آسی، میݙا پتر سانگ تے ہویا تاں تیݙے شہر۔ بھلا ہونے، بس حصہ مل ڳیا بھائی جان۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، سئیں نوکر ہاں۔ امامت والی زبان سمجھ نہیں سنڳا۔ منبر تے میرے توں سینئر لوگ موجود ہن، میری گواہی ݙیسن بابا جی۔ اکبر دی موت سہہ ونڄݨا فقط حسین بادشاہ دا کم ہئی۔ جوانی ہوئی تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، جیڑھی دل اچ محبت رکھ کے کھڑا، اگر اکبر دی موت ݙسے ہا، موقع تے مر ونڄے ہا۔ 300 اٹھ مدینے دے غریب لوگاں تقسیم کیتس۔ گھنو اکبر دی جتی دا صدقہ، گھنو حسین دے ٻچڑے دی نعلین دا صدقہ۔ ترے ݙینہہ ریہا، ترے ݙینہاں توں بعد مدینے دے ساریاں سیداں کوں ملا۔ آخر تے امام سجاد کوں ملݨ لڳے۔ سیدہ آہدے، چاچا، میں تیکوں اتھے نہیں ملݨا، میں تیکوں ذرا مدینے شہر دے ٻاہر ملساں۔ مدینے شہر دے ٻاہر ونڄ کے میݙے امام قدم روکن۔ اتھوں اڳاں زید روایت کریندے، میں ݙٹھے میݙے امام سر توں عمامہ لہائے۔ زید آہدے، میں سوچݨ لڳ ڳیاں۔ آہدے، عمامے دے بارے سوچیندا کھڑاں۔ میں ݙٹھے او عمامہ میݙے امام کھولݨا شروع کیتے۔ آہدے، کھولݨ دے بارے سوچیندا کھڑاں، میں ݙٹھے میݙے امام اپݨے ݙوہیں ہتھ ٻنھݨے شروع کیتن۔ آہدے، ہتھاں دے بارے سوچیندا کھڑاں، میݙے امام کمر جھکاوݨی شروع کیتی ہے۔ آہدے، کمر دے بارے سوچیندا کھڑاں، ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدا کھڑے، چاچا، میں سلام کرینداں، میݙا لہجہ پکا گھن۔ جی نوکر بابا۔ نو وار سلام، نو وار جواب، ختم۔ وطن پہنچے، پہلا قدم گھر دے اندر رکھیس۔ بابا جی، میں آہدا رہناں ویر، ہݨ 5 ݙینہاں دا سفر ہووے نا، 5 ݙینہاں دا، 5 ݙینہاں دا نہ ہووے تے 5 گھنٹیاں دا ہووے، بندہ سفروں گھر آوے نا، گھر دے وچ جتنے رشتے موجود ہوندے ہن، بندہ خوش ہووے تاں ہی انہاں کوں پتہ چل ویندے۔ اللہ نہ کرے بندہ پریشان ہووے تاں ہی بابا جی پورے گھر کوں پتہ چل ویندے۔ ایں پہلا قدم گھر دے اندر رکھے، ایندی بیوی اڳاں ودھ کے ایندے چہرے دو ݙیکھ کے آہدی، اڄ تاں خوش نظر آندیں۔ لڳدا ایویں تجارت وچ ٻہوں ڈھیر نفع ݙیئی۔ زید آہدے، چپ کر، قیامت تک اتوں وݙا نفع ڈھیݙݨے کوئی نہیں۔ حیران ہو کے آہدے، او کیویں؟ آہدے، مدینے آلے سید ڄاݨدیں؟ آہدی، کیویں نہ ڄاݨدی، 3 سال میں علی دیاں دھیاں دی نوکری کیتی۔ 3 سال میں امام سجاد دیاں نعلیناں صاف کیتیاں۔ آہدے، اچھا، توں اسے گھر دی کنیز ہیں؟ آہدے، الحمدللہ، شکر ہے اوندی ذات دا، میں اسے گھر دی کنیز ہاں۔ آہدے، اچھا، تیکوں ٻہوں وݙی مبارک ݙیوݨا چاہناں، میں اپݨی دھی دا رشتہ حسین دے اکبر نال طے کر آئی ہاں۔ وطن آلیو، تہاݙے ڄمے ہیں، تہاݙے وݙے تھئے ہیں، تہاݙیاں دعاواں نال اس منبر تے کھڑݨ جوڳے تھئے ہیں۔ میں ڄاݨداں میݙی وطن دی دھرتی تے سیدات دی قدر ہے۔ ایں لفظ تے میکوں پتہ لڳ ویسی وطن آلیو، کتنی قدر ہے میݙی دھرتی تے سیدات دی۔ زید آہدے، میݙی غربت توں چا کے میݙے بخت تک تیں جو منگے میں تیکوں ݙتے۔ اڄ پہلی وار میں منگداں، میکوں خالی نہ ولاویں۔ زید دی عورت آہدی، اڄ میں ٻہوں خوش ہاں، تساں جو منگسو میں ݙیساں۔ زید آہدے، منگدا ایہو کجھ ہاں، اڄ دے بعد میرے اور اپݨے رشتہ داراں کوں منع کر ݙے، ساݙی دھی دے متھے کوئی نہ لڳے۔ اڳے ساݙی دھی، ہݨ مدینے آلیاں سیداں دی امانت۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھلا ہونے، بھلا ہونے، بس، بس، ہو گیا بابا۔ میں اتنا چاہنا بابا، اتنا چاہنا۔ تھوڑا جیہا مائیک دا آواز کھول ویر، ہݨ میں ہک ویݨ کراں، منبر اپݨے عزتاں والے ویراں دے حوالے کراں۔ اڄ ہی ݙیکھو جتھاں شیعہ دا ہولڈ ہووے، شیعہ زیادہ ہوون، اساں اتھاں مین چوکاں تے بابا جی علم نصب کرینے، ماتم کرینے، سبیلاں لینے۔ اے حلب دے ٻہوں وݙا تاجر ہے۔ ایں حلب دے مین چوک اچ شہزادے دی تصویر لئی ہے۔ اتھے ہک سوہݨا جیہا حجرہ بݨوائس، ایندے چار دروازے رکھے نس، اتھے چار نوکر کھڑے نس۔ آخری سطر تے ویݨ شروع۔ سب توں زیادہ حلب دے چھوٹے چھوٹے بچے ہک ݙینہہ نہیں، روزانہ شام دے ٹائم جلوس بݨاوے نا، اتھاں وینا جتھے شہزادے دی تصویر لڳی ہوئی ہے۔ بچے آ کے اپݨے حصے دا چراغ جلاوے نا۔ تاریخ آلے ہک بچے دا ناں لکھدن عبداللہ۔ ٻیاں بچیاں کوں بڑی محبت ہئی، لیکن ایں عبداللہ کوں کوئی وکھری محبت ہئی۔ ایندی محبت دی وجہ توں جوانو ایندے کنوں دعا منگاوے نا، ٻئے بچے آمین آکھن ہا۔ لفظ لفظ دی قدر کیتی نے وطن آلیو، ایں لفظ دی قدر ضرور کرے۔ عبداللہ کیڑھی دعا منگاوے ہا؟ تصویر آلے پاسے ݙیکھ کے آکھیا، میݙا اللہ، تیکوں واسطہ ہے حسین دی ماں دے خالی ولݨ دا، ساکوں اتنے تک موت نہ ݙیویں جتنے تک ایں بنرے دی برات اکھیں نال نہ ݙیکھوں۔ بھلا ہو یار، بھلا ہو یار۔ کون آہدے نہیں روندے؟ جیویں تساں روندے وے تاں روندا ہی کوئی نہیں۔ سیداں، 14 دفعہ دا زوار آں، اے ہتھ ٻدھی کھڑاں، کافی زیارات بابے ہوݨی تے اساں کٹھے کیتن۔ چہلم وی کردا پیاں، اتھاں ونڄ کے تیݙے حق دی دعا کرساں۔ ہتھ ٻدھی کھڑاں، تیکوں شہزادے دے اوکھے لاہݨ دا واسطہ ہے۔ اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، اتنی ہائے کریں، تیݙی ہائے دی آواز قریب آلا مومن سݨ گھنے۔ باقی بھائی ہوݨی، بابے ہوݨی سارے گواہی ݙیسن۔ ہائے تیݙے وس ہے، آنسو تیݙے وس نہیں۔ اے بڑا قیمتی وی۔ اے جیڑھا تیݙا آنسو لڑھدے، اے بڑا قیمتی ہے۔ ایکوں بھل کے وی کسے دے آکھے تے ضائع نہیں کرݨا۔ کجھ مومناں کوں ایندی قیمت دا پتہ ہے، کجھ مومناں کوں ایندی قیمت دا پتہ کوئی نہیں۔ قرآن گھناں میں سر تے رکھاں، علماں دے میں درمیان کھڑاں، ضریح امام حسین تے اکھ ڄل کے قسم ݙیواں، اگر میری قسم تے یقین ہووی تاں ٹھیک ہے، اگر میری قسم تے یقین نہ ہووی، کوئی کہیں دا قیدی نہیں ہوندا۔ اپݨی پسندیدہ علماء کنوں پچھیں، ذات دا سید ہئی، ساݙے وطن دا ہئی، امام حسین دا چھوٹا جیہاں ذاکر ہئی، مولا دا زوار ہئی، اوں ساکوں کوئی ڳل کیتی ہے، ساکوں ݙسا۔ اے ڳل کتنی حد تک سچی ہے؟ تیکوں علماء آکھسی جیڑھی سید ڳل کر ڳئے مکمل سچی ہے۔ تیݙا آنسو اتنا قیمتی ہے، ایں آنسو دی وجہ توں محمد دی دھی مرداں اچ آ ویندی ہے۔ تیݙے چہرے آلے پاسے رومال ودھا کے آہدی ہے، میکوں خالی نہ ولاویں، میں امت دی خالی ولی ہوئی ہے۔ آپ اندازہ کریں جو کتنا قیمتی آنسو ہے۔ کوشش کریں جو اوندا رومال تیݙی اکھ تلوں خالی نہ ونڄے۔ اینوں اتنی انتظار، اینوں اکبر دے بابے تے لٹ پئے ڳئی۔ لٹ پݨا، لٹ پݨا۔ 28 رجب اکبر دی مراد مدینے ٹری۔ میں ذات دا سید ہاں، میں ایویں پڑھدا رہنا، براتیاں دا اتنا رش ودے، اکبر سکی بھیݨ نوں آہدے، لایا، تیݙی محمل چ جا کوئی نہیں۔ بھلا ہو یار، بھلا ہو۔ سیداں جھولی چا کے دعا پیا منگنا۔ وطن آلیو دعا منگی کرو، بھرا پردیس پیا ویندا ہوئے، بھیݨ بھرا کوں روندا نہ ݙیکھے۔ اکبر بھیݨ دے محمل دے نال رنے، بھیݨ محمل توں لہہ کے آہدے، توں نہ رو، میں لتھی ویندی ہاں۔ آہدے اکبر محمل توں نہ پئی لہندی، میں تیݙی چڑھی جنج توں۔ بھلا ہو یار، بھلا ہو یار، بھلا ہو، بھلا ہو۔ اکبر دی برات مدینے ٹری مکے پہنچی۔ 8 ذی الحج نوں اکبر دی برات مکے ٹری، 2 محرم نوں کربلا پہنچی۔ میں سید ہاں، وطن آلیو، میں تہاݙے مزاج توں واقف ہاں۔ تساں سخت نیوے سݨدے، میں پڑھݨ دا عادی کوئی نہ۔ ادب دی دھرتی ہے، جے ادب دی قدر کریں تاں۔ میں ایویں پڑھدا رہنا، چھیویں دی دیگر کوں براتیاں دا اتنا رش ودے، کانڈھی پاݨی پیندے رہن، اکبر دیاں بھیݨاں تسیاں رہ ڳئے۔ کانڈھی پاݨی پیندے رہن، اکبر دا 6 مہینہ دا ویر۔ بھلا ہوئی، بھلا ہوئی، بھلا ہوئی، بھلا ہوئی۔ ستویں دری، اٹھویں دری، بابا جی امیراں دیاں شادیاں رش زیادہ، غریباں دیاں شادیاں رش تھوڑا۔ اکبر دی جو شادی ہئی، براتیاں دا رش ودھݨا ہئی یا کوئی نہ؟ ٻولو میݙے نال، جیڑھے کڑیل جوان ٻیٹھے ہو، ودھݨا ہئی تاں وت اعلان ہے، 30,000 فوج دا دستہ آ ڳئے۔ ہر کہیں سݨے، اکبر دے بابے سݨے، وت اعلان ہے، 20,000 فوج آ ڳئی۔ ہر کہیں سݨے، اکبر دے بابے سݨے، وت اعلان ہے، 3000 فوج دا دستہ آ ڳئے۔ جیڑھے مومن دی منت کیتی ہے تے جݨ تک او ہے نہیں کر سنگا۔ 3000 دا نام ہے۔ حسین آہدے، عالیہ بھیݨ آ، میکوں ڳل لا۔ بھیݨ بھرا دے ڳل چ ٻانہہ پا کے آہدے، 30,000 فوج رنݨ ہے، 20,000 فوج رنݨ ہے، اے تاں 3000 فوج، روندا کیوں ہے؟ بھیݨ دے ڳل چ ٻانہہ پا کے آہدے، ڳل لا، 3000 فوج چ میݙے اکبر دا قاتل آ ڳئے۔ بھیݨ بھرا دے ڳل چ ٻانہہ پا کے آہدی، حسین، میں اکبر کوئی سانگ واسطے۔ شاباش۔ بھلا ہوئی، بھلا ہوئی، بھلا ہوئی، بھلا ہوئی۔ بھئی آواز ودھ گھٹ نہ کر۔ 9ویں دا ݙینہہ، 10ویں دی رات، اوکھی رات۔ اے میݙا وطن ہے، میݙا گھر ہے۔ وطن آلے او کوشش کرن، اپݨے وطن دی دھرتی تے جݙاں پڑھاں، کوشش کرن ہک ویݨ اپݨے بابے دے لہجے اچ کرنا۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، 10ویں دی رات ہمی، تریہے بھیݨاں کول آ کے آہدن، حسین ساݙے اکبر کوں آکھ اذان سݨاوے۔ سیدہ دے میݙا سوہݨا ٻچڑا اذان سݨا۔ اکبر آکھے اللہ اکبر۔ علی دی دھی آہدی مایاں قرآن بند کرو، میݙے اکبر دی آخری اذان۔ حوصلہ کر بابا، حوصلہ کر بابا، حوصلہ کر بابا۔ اکبر اذان مکئی، حسین جماعت کرئی۔ 10ویں دا ݙینہہ چڑھ پئی۔ کربلا دے میدان اچ سادات جو پہلا شہید شہزادہ اکبر ہے، جیکوں برچھی لڳی تے علی دیاں دھیاں پتھراں دا ماتم کیتا۔ اڄاں اکبر کوں رکھ کے نئیں رنیاں، حسین قاسم دے ٹکڑے چݨ کے گھن آیا۔ اڄاں قاسم کوں رکھ کے نئیں رنیاں، حسین مہماناں دے ناں دے ویݨ کیتے ہن۔ اڄاں مہماناں کوں رکھ کے نئیں رنیاں، حسین ایہو جیہے ویݨ کیتے جو ہر پردہ دار اپݨی چادر سنبھالی ہے۔ سیاں ݙوہیں ہتھ کمر تے رکھ آہدے لوکو میں غریب ہاں، میݙا غازی لہہ ڳئے۔ آہدے میݙی کمر ترٹ ڳئی ہے، میݙی دید مک ڳئی۔ شرما کے نہیں بابا۔ بس آخری ویݨ۔ اس ویݨ تک پہنچݨا چاہنا، جیڑھے ویݨ واسطے محنت کیتی، جیڑھے ویݨ دا سادات حکم ݙتے۔ شبیر کس ڳیا، بابا جی پتر دی شادی ہووے، پیو دی حسرت، امیر ہے حسرت ہک، غریب ہے حسرت ہک۔ چاچا سئیں، پہلی حسرت ہوندی ہے میں سوہݨا لباس پاواں، ݙوجھی حسرت ہوندی ہے کہیں سوہݨی سواری تے سفر کراں۔ کہیں دا دل ݙکھے تاں سیاں سمجھ کے معاف چا کریں۔ اکبر دی شادی ہے، حسین دی سواری ہے، نیزے دی چونج۔ وطن آلیو، گرمی ہے میں منینداں، جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو ہتھ کھولو۔ ہݨ ݙیکھساں ݙیکھݨ کتنے ہتھ ہن جیڑھے اللہ بݨائے وی اکبر دے ماتم واسطے ہن، کتنے اکھیں ہن جیڑھے بݨائے وی اکبر دے غم واسطے ہن۔ جوانی ہوئی اکبر دی برات سوکھی نہیں ٹری، کتنے 3 گھنٹے، کتنے 4 گھنٹے، کتنے 5 گھنٹے۔ ہک ایہو جیہاں موڑ ہے جتھاں ترائے ݙینہہ بھردا ݙٹھے نے، ݙینہہ لہندا وی ݙٹھے نے۔ انوں حلب دے سر سجائے جو اکبر دی برات آوݨے، ٻچے انتظار اچ ہن جو اکبر دی برات آوݨے، جوان انتظار اچ ہن جو اکبر دی برات آوݨے۔ تھوڑا مائیک دا آواز کھول۔ 17 دا پہلا ٹائم جیڑھے اکبر دی برات حلب شہر پہنچے، جیڑھے کڑیل جوان ٻیٹھے ہو، او جوانو، اکبر دی سانگ اتھاں رکی ہے جتھاں اکبر دی تصویر لڳی ہوئی ہے۔ زید دے نوکر دی اکبر دے چہرے تے نگاہ پئی ہے۔ اتھاں جتھاں زید ٻیٹھا دے بستر چھوڑ جان تے لٹ پئے ڳئی۔ آہدے اݙے ݙیکھ بنرا سانگ تے سوار۔ ہݨ ماتم کریں، حوصلہ، حوصلہ بھیݨاں کوں نصیب ہووے، او پیواں کوں نصیب ہو، جیڑھے جوان حوصلہ، حوصلہ کریسیں بھیݨاں کوں نصیب ہووے۔ جیکوں میݙے پہلے لفظ یاد ہن، زید ایویں آئے جیویں جھنگ آلے پاسے پاݨی آندے۔ اتھاں ہے جتھاں سجاد رکھ کھڑا روندا، ݙوہیں ہتھ متھے تے آکھیا دے قیدی میݙا سلام ہوئی آ۔ آہدے چاچا میݙا وی سلام ہوئی آ۔ آہدے علامہ توں تاں سجاد ہے، کمر کیوں جھک ڳئی ہے، رات کیوں ودے روندیں؟ مٹی تے ٻہہ کے آہدا ٻیٹھے میکوں ڳل آ، میݙی اکبر کمر دراڑ ڳئی، میݙا تھی ڳیا چما تباہ دربار دی۔ ہر ڳئی ہے گرمی، ہر ڳئی ہے گرمی۔ جوانو، حوصلہ کریسیں، حوصلہ کریسیں۔ ہو سڳدا ہے تاں مائیک دا آواز کھول۔ زندگی دا نہیں پتہ بھا جی۔ ہر جا تے ویݨ نہ کردا سیدزادہ، ہر جا تے ویݨ نہ کردا، جݙاں ایویں گریا ہووے تݙاں ویݨ کردا۔ میݙی زبانی تساں سݨے، اتنی گرمی اچ ماتم کیتے نے، سجاد دی زبانی جے سݨے، آہدے اللہ مان توں سجاد ہے، میکوں ݙسے سامݨے والا سر کیندے؟ سید آہدے میݙے بابے دے، جیڑھا گھوڑے دی گردن نال کیندے؟ سید آہدے میݙے چاچے دے۔ زید مٹی تے ٻیٹھا ہے، ہتھ ٻنھ کے آہدے اللہ واسطے ݙسا، اے سر کیندا؟ اے ساہ تے جیندی ہݨ مس لہندی پئی ہے، اے کہیں مستور۔